گل محمد سومرو گهرائي ويو هوس. خاموش جو نمائندو اقبال ميمڻ. ادا حبيب الله ٻارڙ ڀائي ملو ڪري ويو سائين قاضي نشين کي منهنجي اپيل ته هن کي به انعام ڏين. هوشيار زبردست مقابلو آهي آهي ڪاشف ڪاشف هو ڪونه وڙهيو آهي ڇا؟ ها ڀاء. منهنجي چاچي جا پٽ آ. هو هن سان ته ڪو پهلوان وڙهي ڪاشف اسان واري سان. اسان وارو ڪاشف جيڪو سو مطلب ڪپڙا وجهو پيو وڃي. واه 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 ڪاشف جو ڪيا واه ڀڄي ويندي جاني شيخ کي واه جو ڪيا واه منير گل منير. دوستو ضلعي ٺٽي جا ماڻهو سيد کي 700 روپيا. ابا هاڻي اها مھل ٿئي پوء شيرو ۽ منير ميدان تي اچن. بابا ميدان تي چين ڪونهي شيرو هيڏا هيڏا ڪندا مھل. ابا سيد تي ايترو انعام رکو ايترو انعام رکو پنهنجي ضلعي جي عزت جو مسئلو آ جي پنجابي کي خبر پئي ته سيد جو چاهڻ وارو آ باقي جي هزارن جي تعداد ۾ تاڙي لڳي آ شاھ جي لاء. هڙ هي پٺاڻ هڙ لالا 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 مارو ڇوڙو لالا مارو ڇوڙو مارو ڇوڙو اري لالا شريف ہے لالا شريف ہے یہ مارتا نہیں ہے میں سیدھی ہوتا مسجد میں بھی نہیں چھوڑتا۔ دوستو لالي کي سلام آ جنهن ڌڪ منصور ۽ وسيم خان جوکيو ۽ لالا محمد جوکيو اداڪار ڊرامو سانگيء باقاعدي وڏي پيماني ابا ڇورا تان هٽو دوستو گادي نشيني سان منهنجي اپيل آ ته سيد تي هر قوم 100 200 سائين وٺندو اچ به وزير جاڙو جوکيو 1000 رپيا پر هن لالا حليم پٺاڻ تي انعام رکو گادي نشيني جي ٿو لالا جي وڃو وٺي وڃ سائين غلام. جي لاء هي اسان جو ليڊر پڙهيو لکيو پهلوان آ جنهن تي پنجابي دل رکايون ٿا. ابا شيدي ڪو قسم خدا the قسم 300 مل ملي هي باقي اياز شاھ مان نه وڙهاوڻا ته 15000 بل رکي مان وڙهسانس باقي ايئن ڪونه وڙهسانس. ابا ڪا ڳالهه ڪونهي جيڪو سيد ذات کي مڃي ٿو هٿ مٿي کڻي. 15هين صدي ۾ سيد. ايندو تاڙي لڳي ان ملاح جي لاء. اهي وڏا ڌڪ لڳان ۽ اڄ ملهه به گهٽن هن ها هتان ملهه به گهٽن رپيٽر شيدي کي ايترو انعام ڏيو ۽ ان بلوچ کي جهڙو اهي ڪري ئي ڪونهي اوهان جي ابا رپيٽر اٿي بابا. اها ڀلي روشن واري گري به ٿي. هي هونئن ئي ڪڏهن ڌسئي يار. هن کي مڙئي ضد پورو ڪرائي. ابا اهي رپيٽر.